Bonjour tout le monde, Azul Fellawan, Amkit Silim. J'ai questionné quelqu'un le 20 avril à Paris. Je lui ai dit, est-ce que ça va? Il m'a dit, ça ne va pas comme tout le monde. Wagir, Saïd. Il a tout à fait raison. C'est une question qui méritait une réponse extraordinaire, venue de la part d'un intellectuel comme Saïd Saadi. Donc, je vous dis, ça ne va pas. Sinon, rien ne va. La Kabylie, dans l'Algérie. Et où va l'Algérie? C'est le titre de ce message court que je vais faire aujourd'hui pour analyser un peu la situation et donner mon avis. C'est mon avis. Je vous prie de le respecter et moi, je respecte les avis de tous. C'est ça un débat. Avec les moyens technologiques aujourd'hui, je peux donner mon avis, donnez votre avis. Malheureusement, quand on dit la vérité, c'est à peu près une critique, un dénigrement. Mais je vais dire une chose sur cette question. D'abord, je vais commencer par trancher, à trancher. La commémoration de l'assassinat, الموت جيونيزم وكي غامر شيخ حمودة هذا يرحم ربي هذا يرحم ربي سي الحواس هذا يرحم ربي بوكو دي موتنيتس تصيق موتنيتس de Tchoualgharan l'histoire ils ont été dénoncés en français sur Foussенboum دين دي بلوكاليس voilà point يرحم ربي ولا قلت رانشي معنا نكبغي غاسينيغ لو كان زمر غاسينيغ عميروش يزم غاسينيغ غاسي عميروش قلت رانشي il a un camp militaire permanent ما راه تروح تيزي وزو عرفت دار فيك أسفض ربعاي باراجن لا بوليس العسكر الجدرمية أما كي لو كان دو غالط السنة شفرا للقلب أنوي تعسان كي غنوكي وزري غادا تعسان هاد قارني سنوفان ديال التيروريزم يوغال يكس مازال تورا تعسان نكني دونك أثان خدمنا على القران أثان ترسد الرهبة في سمورة القبايل في سمورتيك نورمالمون هاد السطحي غايديني غاكي خاطر كون تموت باش نعيش دون لا دينيتي نكوني غاثان نعيش دي الدب لو كان دوها المشك غادي غير تزوير عرفتكم يبقاين خاطر ونستاهل لا راه ينفيك تموت كلمات اللام ودي موتناك عرفت اللي في لانديبوندونس في لا ليبرتي غاثان اون نو ميريت با كاك دينا سمحيين نخدم غير نومي زمرا كاكي سواوال ما عندنا لا نوياض ولا سواوال وكاع ديني نتيرس. Je ne commente pas et je salue Miss Namer Nourdine Hamouda, خاصة عن différents personnels كثنا نوردين كشف ربي d'abord شكاع كاين خاصي لا الغرض خاص داكشي غنظن غيك سمحي جتي يو بار ماسنجر ترولو بحال راه تهضر راه تنعاود غاكين ماشي ذا عداوي وزوكما كيشف ربي بوان شكاع كاينين دوكاليك le champion du monde de boxe taille Redes Barash Garakin Alien comment il s'appelle Yogali Smith donc je renouvelle encore ma demande il n'y a pas mort d'homme mais j'accepte les point
وتشغل غير دفير يعني دنيغ في لا جيسكا ce n'est pas du folklore. La Gisca va mal, comme la Kabylie va mal. Je n'ai pas dénigré ni insulté le Hadi Ouldali qui est mon ami. Je l'ai défendu. Je ne suis pas d'accord avec sa nomination parce que le Hadi lui-même est un facteur de division. Il appartenait à un clan. Il était au RCD, il les a quittés, il était en face, donc il y a des clans. C'est des voyous. يخدم يدسنا des campagnes électorales ما ينتبه. Alors la vérité dire, ça sent le sixième mandat de Tebboune, donc le deuxième mandat de Tebboune, واستخدمت لا جيسكا للشغل. Donc vous étiez ministre le niveau ياكي. Ce n'est pas bien pour toi d'abord. Et puis, on va pas, ça sent un peu la campagne électorale, les associations. Tu es dans la culture, tu n'as rien à voir dans le sport. Le ministre du sport, d'ailleurs, le ministre du sport, tu n'as pas fait de bonnes choses. Ahmad Astekharna Rawa, Ahmad Mseo, tout ça, Machakil et tout ça. Tu as divisé plus que tu as uni. La Kabylie, donc, toi, ماشي اللي نقرا هكذا objectivement je ne t'ai pas critiqué, je sais que tu ne pouvais pas refuser ce poste qui t'a été proposé, je connais les conditions, mais tu n'es pas la solution. Et ce n'est pas du folklore la Gisca, c'est la Kabylie, c'est l'âme de la Kabylie. On ne peut pas accepter un poste comme ça. D'abord, c'est du sport. Alors, Hakim Medden, qu'est-ce qu'il a réussi à Hakim Medden? Vous l'avez nommé à la fin un bilan négatif. Il a les diplômes, il a l'expérience. Là, jusqu'à c'est grand. Le costume est trop grand. Donc, Daoud Hakim Medden, c'est un petit affairiste. Et puis, ce n'est pas une critique, c'est la vérité. Malheureusement, la vérité, elle blesse. Je ne peux pas dire la moitié de la vérité, je dis toute la vérité. Donc, elle a dit, et puis, encore une autre division, tu étais à la culture à Tizi Ouzou, je t'ai critiqué en face, les Chigdjen, Nabila Gomzian, à ta place, elle n'a rien à voir avec la culture, c'était ta secrétaire, c'était aussi ta copine, ta maîtresse. Ça, c'est la vérité. Tu dis parce que tu as des liens affectifs. Il faut que vous étiez bagarré, la bagarre, ça a des choses, tu vas même l'appartement et tout ça, tout ça, donc je connais. Donc, nous encore une concurrence et une division au détriment de la stabilité de la Kabylie, de la Gisca. Donc, c'est au moins les anciens du RCD, c'est un peu une bonne guerre, c'est légitime, même de l'UFFS et tout ça. Donc, la Kabylie, par ta nomination, on confirme que la Gisca n'est pas un club comme les autres, c'est un parti politique. La campagne électorale, je sais tout. Et puis, Marek Walia, nomine qui a même Chama Achor Chelou. D'ailleurs, Achor Chelou, il s'est excusé auprès de sa mère parce qu'elle demande les supporters. Oui, trop sécurité Hadja Achor. Trop sécurité Hadja Hadi parce qu'il faut dire au moins un mot à Chérif Mellal, il est en grève de la faim. Chérif Mellal, il se vend de la givresse, dire à Rouh Islam et la Gisca. كنت الحبس parce qu'il est kabyle, كنت الحبس parce qu'il est jeune. ولا تكون وير تصروا عاد يسوى ساعه تروح ملح الكنانيز ما كيكلحوا دونك il vaut mieux dire la vérité. Point. Donc je ferme la parenthèse. Je ne suis pas en train d'attaquer le Hadi, de le critiquer. Je dis la vérité, je dis ce que je ressens parce que c'est très important. La Kabylie, 38 condamnés à mort, des STN et tout ça, on détourner l'opinion, ce n'est pas des folklore, ce n'est pas des s'amuser. Il y a des gens qui souffrent, il y a des gens qui ont des STN, il y a des gens qui sont muselés, il y a des gens en prison et il y a des condamnés à mort. Mon soutien et les familles encore les familles donc l'apaisement ce n'est pas de cette façon. Les ne sont pas des chiffres. 49 condamnés à mort après 38 passants. Donc pour préparer la venue de Tebboune, le stade معتوب بالناس ماشي le stade حسين أحمد رحمه ربي لا زمول معناه سي الحسين لو كان يدير ويقبل على مسألة أسدي في كودابو ياكيا اسمها كيا الستاد كي تيزوجو اور كو لي سوبورتور جي اس كا فغان معاكو دونك
بغانا خدم لازيزاني اونطا سي الحسين كل ماتوا بو يموت راه سي الحسين يموت راه كنا نفرق راه وكي الميساجينو يعني كي ناس سمايا انا ما موتا لو ستاد ماتوا بلو الناس الغن وبغينا ما يبد الوقت انا كسابلاك سي الحسين سي الحسين نخدم لونيفرسيتي سي الحسين نخدم لايروبور الواد عيسين عاونا نفرح ناس نسمي غيتحمد ميريت كالكو شوز على ديفان لانكارناسيونال ماشي ناسيونال كان سيد حمد يسعى القيمه ينس ماتو بيسعى القيمه ينس هوني تبع جيسكا هوني حمد جيسكا وين بغا لي سوبورتور جيسكا هذا معناه le pouvoir il ne veut pas accéder au vœu du peuple il ne veut pas que le peuple s'épanouisse voilà le problème الحاجه اللي يقرح النيران مالوروزمون هاد الهضره في السنه معنا جو سوي ديفيرون في اللسن ديال الشغل ولا ثغرات يخدم شرا العبادي مسنن ويخدم القرا ويخدم راه وكل يوم نمي ولا كيفاش ريبوندي ويد السنه بيرسونيلمون يحملها حملنيه معناه ماذا قلنا واحد سبنا لا سي اون كريتيك نا سي اون اتاك ولا ثبرت ساكي يخدم كونتر فرحات مهني كونتر لو ماك يخدم سيو علي ايت حمد جو سالو سمعني على الشفا يحملها يحمليه دام واحد بادكور في يحملها يحمليه et puis كوثر اونور فام كوثر كريم يجلس كريم بالقسم الله يرحم ربي ملاله توت السين غارها اي بوي ميس المحمد الحاج ثلاث وكذا كي سنغثن يبغي غاس ويض جو ميكسكوز بالك مو غراثن السين غارها en tout cas, la réponse est aussi une réponse à votre engagement dans ce communiqué contre Al-Farhat et contre le PAC. اللي كيبغي غير لو كانت الدوكلم دابور يليس كريم دفدويس الزلف اللام l'Algérie a assassiné Karim Belkacem baba la Kabylie a été injuste avec Karim on a été injuste le lion ism كيف كان تروحتيس depuis 48 تنغات الجزائر نغات بوم assassiné à Francfort الصغير سيدي عداد باش الصغير المرو كاين تو سا مش ما ترحم ربي اما مثني ذا الجزائري تنغان بوم ديني كنغان كريم ذا الجزائري تيكونداني مور ذا الجزائري تيران طريق باسون ماشي لماك ماشي الفرح tout à fait le contraire فرحات ديفون كريم ديفون دونك اما في الموتيس il dénonce donc يعني كم قرار ماشي الانسان اثنين ماشي الانسان تيكوندانين كوم تريتر امور اي تو كريم c'est le premier qui a protégé le territoire kabyle اسمي نجمع ناس ديكلونشي لا غير لو ديكوباج بغانا نسدون ثما تنفكير دسطيط راه القسمتين يوكيو il a exigé la Kabylie غتقيم اوني دونك سيتي لا ولايه 3 كريم بالقاسم نسيكس حبيبي رانا في تمورت القبائل دايوغ سيتي لو شيف سوبريم اسمي يسنان دو غول يبغاسني في اريف لانديبوندونس تمورت القبائل نسا يبغى يحرك الجزائر الناس الجزائر كنا دونك il est collé à l'histoire de la Kabylie كريم ما تيرحم ربي assassiné par Boumediene assassiné donc par l'Algérie. Le communiqué qui est Madame Mohamed Badkoff, Asiwali, Aït Ahmed, Akawthar Karim Zouya, سجوه ما في تمورتاكيا شي كوثر ويا بابا سي جوهد سورة فرحات مهني يبغى يسن انديبوندونس ذا الجزائر نبغى على تمورت القبائل vous êtes témoin la Kabylie a toujours défendu l'Algérie mieux que les autres باقي تدني اما لا فيدراسيون دو فرنسا فيدراسيون سواخدم دير لي باروتيل ريستورون للقبائل لا ولايه طروان مي سموح عنده الحاجه ثانيه
سي لا سول ولايه اكسعان ان تريزور دونك اورغانيزي كون يدري من ابن بالله سمي تستقل سمي غادي في دوغول لانديبوندونس سمي خدمه ريفيراندوم و نو لي زوتر ولايات في كندا دي مسعينا دونك سون با اورغانيزي دونك ولاش الكرا باسون سي لا فيريتي تقرح لو كان يخدم ميم كومينيكي وقف الواقي يعني خدمت الجور دو لا كوميموراسيون لاساسينا سي عمير روش الله يرحمه إلا تخدم ميم كومينيكي وقفل نصح نون دغا كوندانينا مور 38 جون ديال 4 وتهضر معنا سلمك تبول سلمك جبار معنا نصح نون دغا كاين هاد الدنيا نو بارلي او نون دو توت لا كابيلي تو لي كابيل نو مسيو سي الخوف إلا لما كيتمانيفيستي je ne suis pas du mal, je suis fédéraliste. On ne peut pas rester comme ça c'est certain. La Kabylie, il a un statut. On doit comprendre. Les Djaïriens, la question kabyle se pose. Vous me donnez cette occasion pour vous répondre. Exiger la libération des otages kabyles. 38 jeunes condamnés à mort. Il y a même des caméras. C'est Mazir. Dis Mazir. président du congrès mondial amazigh سوينا العكس وغني جاب ضرميين في الزرام تروحوا نرسو الدار تساون دولات ساحليين افانش تلاقيت جهدهم افانش تلاقيت متعمروش اخذ من لي باراج بارتو ادخل من الشاب دو بلون في القبايل اخذ تساونا الحبسيونيون اتساقوا الشلار مورتي افانش تلاقيت جهدهم افانش تلاقيت جهد كريم بالقاسم. Ça suffit. Il a je ne suis pas en train de vous insulter. Ça, c'est mon avis. Je ne suis pas d'accord avec vous. هذا محمد بادكوف اسيوا عليه يتحمل هكا وصار اللي سنا نكري همسنا المحمد والحاج الويار إنث دابور الحاجه إما الناس لما كي سون با تيروريست غير مثلي غير البوفوار كي كورومبو تيروريست ذا تيروريست فرحان سي فو نيت با داكور افيك لانديبوندونس دو لا كابيلا كادي قال فرحان هذه السي دام كنخدم اسكن قيمه كبيره اسكن وغالا ماشي القبايل إنث دوني با داكور افيك لانديبوندونس دام كنخدم نكمل هكا فاكين فاصين معنا فرحات ماشي ذا تيروريست إنث داكا فرحات مش نشاهد ولديت فيش دو الشاهد هذه يا ولاد الوغانا كينا انت غير في شغلاكي خاطر يقارد باباس كل خانت يموت بوريان وفيغالا وندير جهد بوريان انا معنا سميت جهد مكا اون 63 دوكا نون ثنغات الجزائر ذا يتحمد اثنين غان اذا الجزائر اثنين غان 500 مور 2000 interpellés 3000 blessés il y a même des viols. Jusqu'à quand انا ماذا من المية إنث دالا غير الوطن وكني غانا غير داكورا وكل فرحات معنا فرحات ماشي دا تيروريست وتقرا ولاش من الدليلس لا ماجوريتي دي كابيل سون افيك لو مال إلا الخوف هاكي سيتي كوكوتا تسترزق نسميني الستاد سي الحسين يتحمد سان كادو الرنت طريط فهمتي تجلس سي ان طريط يسمان سي الحسيني كان الدنيا تيسي الموت الجزائر جوسكا كون فرحاتي جهد يخدم سلا جيتارين يخدم بور لي ليبرتي جامي يخدم يونان يخدم فرحات مات يمازيغني مولا جيتي اتيديون يزيزيو زنزرة شو اللي يخدم يسعى الكوراج والكازاكي يقبل يلاق لو اف اف اس كلونديستان يلاق لو سي ديال لا كرياسيون دو اس دي ويفي غير بريد يقبل تعرف الجزائر إني باراسيست مثنى ثورة دير والماما تبا ترحم ربي فرحاتي تينغان ذا الجزائري تينغان ماتو ذا الجزائري كنغان ماتو ذا الجزائري كنغان كريم ذا الجزائري كران سي الحسين يتحمد طرعين
تيحبسن ذا الجزائر كنغان 128 مور ذا الجزائر كسر من 4 توت او موان وسانا راه تساوي شو صار سخسن ديمس اللي كان داير كاع ديال عمي تبون هذا هو اون 3500 صحينا راه هذا وين راه الحبس لا شفت لا بلاكي كاع شفت السينما ايوا تاع نعيش كاين فوا تيدس فواتر كوراجو تبون دوا بارتير le clanisme, même les hommes d'affaires, même Haddad, c'est injuste. Ali Haddad, c'est injuste. C'est un règlement de compte. Et puis, il a un défaut, il est kabyle, comme tous les kabyles. Ça, dis-moi que la Moulinette. بزاف يا حبيبي اقتصد قدنا جي 61 ما تسكوادا ما تسكواد غير شوف كثر غادي روح عارف مورتي ويا حبس زمزو على دروغ كاين زمزو على كوكايين امس نتبوه يزمزو في العاد لا كوكايين يوخر فرحان arrêtez de parler comme ça يجلس الكريم شوف لي مسكينه من ساتامي مثلا من لافامي الماروكي شي كان فوز elle dernièrement كان خالد الجزائر elle mérite beaucoup mieux que ça vous êtes des مجاهدين سوى لي يتحمل هذا محمد بادكور سي محمد ديزوفاج ان بارودور كيمزي سويتات دارتي تبونا دي تسوني الالمان تساوي تسوني الالمان شوف لا بلاك كيني سي كوا سيت هيستوار هاي تسمت ماك قريب تسمت ديما غار تعدي اللي تتيرس اكزيجي لا سونتي ديروا عندها تبونا تزوجوا بون هادي الناس هذا جماد راه سوسي يفريدا ديالو كشكوني بويغسيد باش تخدم لا كومباين تبون توهي ناس يتزوجوا نبيله قمزيان الهادي يخدم ناس لا كومباني ايميهو بها كيما لا كوراجوزمون ناس وكا خير اسمي غير لا خلينا جروتي ما كونفيونس ولكن هما يافي 9 فوتون يتزوجوا 9 يعني مي زيتي بور ميهوبي سورا تاع مي تبونا دوما مي تصوت طبع il va démarrer la non seulement il doit pas il y a la France dans la Kabylie il va démarrer sa campagne jusqu'à tout ça ce n'est pas bien pour la Kabylie pour l'Algérie si l'Algérie c'est la vérité d'abord corriger l'histoire et dites ça ne va pas ça ne va pas on ne peut pas y aller plus la jeunesse a perdu confiance à Trubgoul ça c'est une réalité le dinar dévalué aucune souveraineté هذا نمثل اليو اس مع بركان بوليزيرو فلسطين on doit s'occuper de nous-mêmes d'abord d'abord ça ne va pas Tebboune doit annoncer son départ d'abord une élection anticipée c'est pour partir تبغى تجيب 9 كان في 6 يزوجوا 9 نبيله قمزان الوالي ياكل كلك ديريكتور سي فقط سورة داهم تبلا ولاية كي نا با فوتي لا كونستيتيسيون 0/10 كونيسيون ديري فوت ولاش تبوا ديني بيه ولاش تبوا داهم تبون دوا بارتي l'Algérie لاقاس ان نوم كونسونسيول هذه وين كان ان فوتاك فلاس باش نخدم ان gouvernement d'union nationale pour d'abord apaisement général en premier lieu et investir dans la paix avec nos voisins ماشي بوليزيرو on dépense des milliards على نشارو Il est temps de penser que le vrai mot qui tout ça. Le Grand Maghreb, un espace d'aller la jeunesse, c'est quoi cette le caserne algérienne que vous soutenez? Arrêtez, c'est bon. Il faut dire la vérité. La Kabylie souffre. ما تشيل فرحتك تكون على الحبس. فرحتي بغاتي اللي يصوت على الانديبوندون. كما سافوس انما سيار دابا ما كيموت في الجزائر مي امشي راه هي لا كابيلي اسقي مكان كل 5 سنين لا كريز كل 10 سنين كريز ماجور تكتب لي كومينيكي بور بلا كي بور عمي تبون ne doit pas يستحيل doit pas venir à Tizou il a rien à faire à Tizou il a absolument rien à faire il doit avoir la dignité ديال روح il arrête داوينا بريزيدنت لا عسكر كينيا لا عسكر دابور
Si vous aimez l'Algérie, protégez cette armée qui est divisée. Il y a un risque. Ils sont dans la merde يا عسكريون. سرقيقين سرقوادن يا راسل. ماشي الشعب n'existe pas. يا راسل ثروي يا راسل. Il y a un risque. ماشي l'étranger يا راسل. دونك مثلا هو اللي يحمل تامور الى قاسني العسكر سيني الجنرال توفيق الجنرال توفيق وغادا المينيستير هاكي اطفيت وكاد هاكي ارونج لي زافير انتر فرقا شنقري حاجه سوى الوسيل الى قانون كوم توفيق غادي يطفي العسكر pour avoir une armée forte il faut qu'elle soit stable nous sommes un pays instable que des bourdes ça va de pire en pire فرحتي البروبليم الجزائر ما كتقول لك لقاه نسيو يهضر البريزيدون لابيون يهضر لنا في اللوفيا في العز ما عرفو يبكي اريتي سي بون معناه جو دوموند اون شو الدم عند بابكوف السي علي تحمد فريد قروب كوثر عباد جو نو سوي با اون ترين دو فوز اتاكي خاطر البروميي لافي خدم في جيسكا هضر في الهادي سي مون امي ويا جيب غير الشغل كي يخدم مني غاس je l'ai toujours défendu الهادي ce n'est pas mon ennemi الهادي ce n'est pas alors là نور الدين حموده n'est pas d'ailleurs مسنا ما يروحش بوين تاع الحبس parce qu'il a dit la vérité نور الدين est courageux يروح على الحبس لا كوكايين الغورس بوين تاع الحبس parce qu'il a dit la vérité et lui يقارد la vérité et je le soutiens الصندقاغ والريف باسكو ني غادي تزوارا استقساغي وني ساسكو سافا ينايد ça ne va pas comme tout le monde c'est-à-dire personne ne va bien ça c'est la vérité وكي سعيد سعدين يدير هكاك je salue donc سعيد سعدين عطاني يتعاش لي فرنسا كونفوكي اشد كونفوكي سعيد سعدين على جوستيس بار لا جوستيس اي سعيد سعدين ما يوقاد يكشمار تمورتي ذا حقيس معنا الى قد نيني سعيد سعدين الى قد يكشمار تمورتي تحبس مارا فوالا ان كومينيكي قال قد تخمم سي واحد يتحمد كي سوا دو فوتر بارتي بوليتيك ou pas سعيد سعدي c'est un intellectuel سعيد سعدي c'est quelqu'un qui a produit beaucoup pour l'Algérie profiter de l'État algérien معنا ثلاثة رندة مشيش يعملوا نثار القبائل اثر قمن لكن القمن فرحات وقف الغار كاين الشغل هكا الى قندوكل يلفو une conférence لو كان ولا يكون زوار بدا دينين يلفو une conférence كبير هذه اللي سعيد سعدي هذه اللي فرحات مني هذه اللي نويا هذه اللي حمو بومدين بوعزيزة الشبيب هي سعد اللي في النور هكا وني تسلق هاد الزوير مارز لا ديني ماش غنخدم ما ودي صافا با امشي راه تنقرز فرحات يبغى لانديبونديك شنو تبغى غنقيم هكا نو دا تنمير ذنوان السلطه غادور فانا نقلا كومباني الكتورال راه تهضر لنا في بركان بوليزيرو عينات جيسكا اي بويغ وحمال il faut absolument commencer cette pré-campagne électorale qui خليني الكذب d'abord la jeunesse ترقل عندي نسدك يا كينا سي كوا سيت استوار نقعد ندعي على بلا نغسق فيها راه سنصابها با سي كوا سي نسديد سكاني ونتقاضى ثنمير ثنوان ما الا ونغلظ جو سوي با اون تران d'insulter quiconque enfin je donne mon avis هذايا ترى خاطر si je dis la moitié de la vérité, je vais déplaire à une partie de citoyens. Si je dis toute la vérité, je vais déplaire à tous les citoyens. Mais c'est un constat. même يوهرن إيمي يروح Maxime je vais dormir chez vous l'émission de la télé française الناس يلقاوني ما راناش ملاح والله هدا محمد باتكوف اسي والي يتحمد ارجع رونكونتر دي جون يديروا لنديت مورت حراقه لاباري قرني يد نزمر نجاف دي كوتي فرونسي باش تسوغال عندي الصوت نوقيتا مورت هضر غير ودي جهد زاين الصوت دوني لا بارولي بوبل اكساغومون هذا ظني مثلا une campagne électorale, il a raccourci son mandat. Le costume est trop grand pour toi, monsieur Tebour. زين نوغلا ريزي دي موند اتخذ
ان ديسكور à l'ONU dans une salle vide. اين هما لي بريكس لي مطاطا بطاطا اسخدم مثلا المغرب نفس لا ليبيا هكذا لا تونيزي اون اغوني تنكلخنك روح تصادف في ملك بركه كي العسكر كي تيجان ils sont responsables. Le général Toufik, il est responsable de cette situation. On a tous les ingrédients pour avancer. Mais arrêtons les frais. تنمرزن هو المرشد انه اين ولاش